Guten Abend, liebe Schülerinnen und Schüler, ich möchte Sie zu unserem Fernsehdeutschprogramm herzlich willkommen heißen. Also, ihr Talibet und Talibet der Thalwe al-Amma, ahlam bikum wa likaum, und ergedet wa halakum al-Harakat al-Lughat al-Almaniya. Heute machen wir zusammen Wiederholung, wa doch leitna nachhard, inshallah, heikun Wiederholung au muragga alama sabak dirasatu. Heute bearbeiten wir die folgenden Themen, Texterfassung, Alltagssituationen, Grammatik und schriftlicher Ausdruck. Und heute lernen wir zusammen, wie wir eine E-Mail schreiben können, wie wir eine SMS und einen Aufsatz schreiben können. In Hart und Schallah von Modo Haletna, Hannah Tanao in Fakratil Telea, Aul Hekai Kunandina und Schallah Texterfassung, Semichnarfin in Fakratil Mtahem, wie Kunandina Noin Minel Texterfassung, wie Kunandina Text A und Text B. هنضرب إن شاء الله على النوعين تكست A بيكون عندنا تكست بنقراه وبيكون عليه فيه أسئلة بنجاوبها أما التكست B بيكون عندنا تكست وبعد كده بيكون فيه سؤال steht das im Text richtig oder falsch يا ترى الكمل اللي هنعرضها بعد كده steht das im Text richtig oder falsch وبعد كده إن شاء الله هيكون عندنا مراجعة على الكراماتيك وعندنا الألتاكسيتواسيونن وهننهي الحلقة بتاعتنا إن شاء الله بشريفتش أوسخوك هنتعلم فيها ازاي في فيها ان اس ام اس شرايبن كنن gleichzeitig schreiben wir zusammen eine E-Mail und einen Aufsatz. Und nun beginnen wir mit dem ersten Abschnitt in unserem Programm heute, und zwar Texterfassung. Darum wir wollen nicht dabei auch gesehen, verletzt an harter Weise gesehen, der Texterfassung auch Gottheit 11. Hanar Text, Hanar Domartin, hier ist nirgends viel mehr Bad, und bei der Kette, Hanib Tidi Nisel. ونعرض أسئلة ونحاول نجيبها مع بعض. تعالوا نشوف مع بعض التكست التالي. طبعا احنا عارفين احنا زي ما قلنا في عندنا نوعين من التكست افاسونج. هنقرا التكست الاولاني نركز فيه مع بعض. ليبر ماركو في جيتس ان روم seit zwei Jahren lebe ich in Deutschland. Hier ist das Leben anders als in Italien. Jeden Tag muss ich um 5.30 Uhr aufstehen. Am Anfang war alles schwer. Mehr als 10 Stunden muss ich jeden Tag arbeiten. Am Abend bin ich oft müde, denn ich muss meine Wohnung aufräumen und kochen. Am liebsten gehe ich ins Restaurant und esse ich Pizza. In meiner Freizeit lese ich sehr gern. Beim Lesen vergesse ich den Stress. Bis bald, Timo. Darum bin ich mal bald in der Text Marrakemen. Lieber Marco, wie geht's in Rom? Seit zwei Jahren lebe ich in Deutschland. Hier ist das Leben anders als in Italien. Jeden Tag muss ich um 5.30 Uhr aufstehen. Am Anfang war alles schwer. Mehr als 10 Stunden muss ich jeden Tag arbeiten. Am Abend bin ich oft müde, denn ich muss meine Wohnung aufräumen und kochen. Am liebsten gehe ich ins Restaurant und esse ich Pizza. In meiner Freizeit lese ich gern. Beim Lesen vergesse ich den Stress. Bis bald, Timo. بعد قراءة القطعة السابقة تعالوا بيها مع بعض نجيب عن الأسئلة التالية. طبعا السؤال بتاعنا بيقول wähle die richtige Antwort aus أو اختار الإجابة الصحيحة. Wer schreibt die E-Mail? Timo, Marco oder Paul? يا ترى عرفنا الإجابة؟ Richtig, Timo. Timo lebt in Italien, Deutschland
Oder Ägypten. Sehr gut, in Deutschland. Timo lebt in Deutschland. Wann ist Timo oft sehr müde? Ja, da im Tabikun-Tabellen. Abends, morgens oder mittags? Ja, da reifen Eligeber. Sehr gut, abends. Am liebsten isst Timo Pizza, Kochen oder Käse. Etwa ha, genau, sehen wir besorgt Pizza. Am liebsten isst Timo Pizza. Was macht Timo in der Freizeit? Er macht Sport, er liest oder er tanzt. Was macht er in seiner Freizeit? Genau, er liest. Was macht Timo in seiner Freizeit? Er liest. Beim Lesen vergisst Timo seine Adresse, den Stress oder seine Wohnung. Beim Lesen vergisst Timo, sehr gut, den Stress. Beim Lesen vergisst Timo den Stress. طبعا في الجسم يعني بينسى. تعالوا بينا مع بعض ننتقل للجزئية الثانية من سؤال التكست افاسونج. زي ما احنا عارفين وزي ما احنا قلنا ان التكست افاسونج عندنا جزئيتين، بيكون في ورقة الامتحان، بيكون عندنا تكست A وتكست B. بنجاوب تكست A بيبقى في عندنا تكست زي ما احنا عرضنا وبيكون عليه في أسئلة، بنجاوب عن الأسئلة وبنختار الإجابة الصحيحة. أما تكست بي هنقرأ تكست زي التكست التالي، وبعد كده بيكون في عليه أسئلة steht das im Text richtig oder falsch، بنقول إذا كان صح أم خطأ. تعالوا نشوف مع بعض التكست التالي ونحاول نجاوبه مع بعض. نركز مع بعض في التكست التالي. Liebe Sama, liebe Mona, morgen habe ich viel Freizeit. Können wir zusammen einkaufen? Im Kaufhaus Omar Afandi sind die Preise sehr gut. Dort können wir am besten einkaufen. Es gibt verschiedene Waren. Die Damenbekleidung sind toll, da ist toll. Die findet man im Obergeschoss. Ich möchte eine Bluse und eine Hose kaufen. Mona kann Kosmetik im Erdgeschoss finden. Für Sommer sind die Schreibwaren sehr wichtig. Die kann sie auch im Erdgeschoss kaufen. Danach können wir ins Restaurant gehen und Fisch essen. Phil Echer, wie findet ihr das? Ruft mich an. Bis bald. Rim. Liebe Sama, liebe Mona. Morgen habe ich viel Zeit oder viel Freizeit. Können wir zusammen einkaufen? Im Kaufhaus Omar Effendi sind die Preise sehr gut. Dort können wir am besten einkaufen. Es gibt verschiedene Waren. Die Damenbekleidung ist toll. Die findet man im Obergeschoss. Ich möchte eine Bluse und eine Hose kaufen. Man oder Mona kann Kosmetik im Erdgeschoss finden. Für Sommer sind die Schreibwaren sehr wichtig. طبعا Schreibwaren يعني الأدوات المكتبية. Die kann sie auch im Erdgeschoss kaufen.
Danach können wir es ins Restaurant gehen und Fisch essen. Wie findet ihr das? Ruft mich an. Bis bald, Rim. Bad Kreutel Textan bin aber bad und gib einen SLL Teleja. Steht das im Text, wähle richtig oder falsch? Ja, Tara, dem Gutfeld Text, wähle ich da richtig oder falsch? Morgen haben die Freundinnen Freizeit. Richtig oder falsch? Morgen haben die Freundinnen Freizeit. Ja, Tara, ich gebe kun E. Sehr gut. Richtig. Morgen haben die Freundinnen Freizeit. Richtig. Rim hat viele Hausaufgaben. Richtig oder falsch? Rim hat viele Hausaufgaben. Richtig oder falsch? Sehr gut, Simone besorgt. Falsch. Herr, sie hat Freizeit. Dann dauert Frau Jani der Mann. Sie hat keine Hausaufgaben. Rim möchte ins Kino gehen. Richtig oder falsch? Rim möchte ins Kino gehen. Richtig oder falsch? Sehr gut. Falsch. Die Damenbekleidung findet man im Erdgeschoss. Richtig oder falsch? Die Damenbekleidung findet man im Erdgeschoss, richtig oder falsch? Ekidelige, genau falsch. Hier kennt im Obergeschoss für Dorelei. Ich hoffe mal, war das so alle. Für Sommer sind Schreibwaren wichtig. Für Sommer sind die Schreibwaren richtig oder falsch? Sehr gut, sehr unabsorbt, richtig. Schauen wir mal das Echel. Sommer, Rim und Mona können Fisch essen. Richtig oder falsch? Sehr gut, sehr unabsorbt, richtig. تعالوا بينا مع بعض ننتقل إلى الجزئية الثانية في حلقتنا النهاردة وهي جزئية الألتاج سيتواتسيون. زي ما احنا عارفين احنا ورقة الامتحان أو التقسيمة بتاعتها بيكون عندنا السؤال الأول بيكون التكست أرفاسونج، وزي ما قلنا في التكست أرفاسونج بيكون عندنا تكست أ وتكست بي. أما السؤال الثاني بيكون عندنا الألتاج سيتواتسيون أو سؤال المواقف، وزي ما احنا عارفين إن سؤال المواقف بيأتي بصيغتين إيرستنس فاس ساكن سي إن ديزا سيتواتسيون أو ماذا تقول في الموقف التالي. وزweitens wann sagen Sie das أو متى تقول هذا؟ تعالوا بينا مع بعض نبدأ بالشكل الأول وهو was sagen Sie in dieser Situation أو ماذا تقول في الموقف التالي؟ شوفوا مع بعض. Was sagen Sie in dieser Situation؟ طيب قبل ما نشوف الموقف التالي نشوف مع بعض سؤال من هند. هند من القاهرة، أهلا يا هند. اهلا يا هير، ازي حضرتك؟ اهلا بيكي. معلش عندي استفسار بس بسيط. اتفضلي بس يا ريت صوتي على شويه. حاضر. بالنسبه لسؤال الاس ام اس، ايوه هو بيبقى يعني في ورقه الاسئله بيبقى حاطه في مربع او كده، يعني داخل اطار كده معين. تمام. هل انا لما اكتبه في كراسه الاجابه اكتبه بنفس الشكل ده والله ولا مش اعيد كده هتفرق، بنفس؟ عايزه تعمليه برضو في مربع وتعملي بنفس الشكل مفيش تمام. مشكله، عايزه تعمليه تحت جمل جنب بعض مفيش اي مشاكل خالص. مفيش مشاكل. هو يا ريت لو عملتيه بنفس الشكل يكون افضل، بس عملتي كده او كده الاثنين هيتصححوا وهتاخدي بيهم الدرجه ان شاء الله. تمام. شكرا يا هند. والاول جاست بيبقى برضه محدد يعني 7 جمل، ايوه ان شاء الله وبيبقى كاتب يعني بين قوسين كده من 25 ل 30 كلمه. بالظبط. طب انا لو كتبت نفس عدد الكاتب ولكن في عدد جمل اقل، هي مشكله ولا عادي برضه؟ لو ايه يا هند؟ يعني انا لو كتبت نفس الكلمات المسموح بيها اللي هي 30 او كده اه بس عدد الجمل لا لا مش 7. بس في اطار ان 7 جمل يا هند، يعني ما تكتبليش اه 30 كلمه في 3 4 جمل ايوه ونقول ده انا اقصد كفايه، كده. لا لازم تكتبي 7 جمل. لكن فاهمه. احنا بنقول ان مش لازم الجمله تكون كبيره قوي، متوسط من تمام 25 ل 30 كلمه، بس لازم تكتبي 7 جمل. تمام طبعا تمام بتاخدي 5 عناصر، بتستخدمي تمام الخمس عناصر وبعد كده انت بتكتبي جملتين من عندك في نفس تمام اطار الموضوع. تمام تمام
تمام. واخر بس سؤال معلش، اتفضلي. كلمة هاوش، ايوه لما بتيجي بشوفها في الكتب سواء جايب جنبها قبلها سوري نخ او تو يعني في المنزل او الى بتلاقي جانبه هاوس اخرها حرف ايه، مش كده؟ بالظبط كده. كويس. هو بس احنا بناخد ده كده كاوسخوك، لو جه قبليها البريبوزيسيون ناخ او تمام جه قبليها حرف الجر تو، فبقول تمام ايش بن تو هاوز، بفضل بحط فيها حرف الايه، او ايش جينا تمام هاوز بيضاف ليها الحرف ايه. تمام تمام، ماشي شكرا شكرا العفو قوي على يا ايه، شكرا. اشكرك، مع السلامه هند. طيب نرجع لموضوعنا وسؤال المواقف، وتعالوا نشوف مع بعض اهم اسئله المواقف اللي احنا حضرناها ليكم في حلقتنا النهارده. وزي ما بنقول السؤال بتاعنا فاز ساجن سي ان ديزن سيتواتسيونن او فاز ساجن سي ان ديزا سيتواتسيون. تعالوا نشوف مع بعض المواقف التاليه ونحاول نقويها مع بعض. نقرا مع بعض. Wähle die richtige Antwort aus, auch der Igebe al-Sahiha. Dein Freund hat Geburtstag. Frohes Fest. Alles Gute oder viel Erfolg. Akid واحد عنده Geburtstag, بنقول sehr gut, alles Gute. طبعا ممكن نقول herzlichen Glückwunsch zum Geburtstag oder alles Gute zum Geburtstag. يبقى الإجابة عندنا بتكون alles Gute. قبل ما نشوف السؤال التالي تعالوا نشوف معنا اتصال من محمد من القاهرة. اتفضل يا محمد. ألو، السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته، أهلا يا شاهر. محمد. بس هو في جملة في القطعة عايز أستفسر بس، اللي هي في القطعة اللي هي بتاعت ريشتش أودر فالش. أيوه. هو هنا بيقول لي إن الفيركافرين يكونون فروندليش أوند بليفليش. لا، أسمع جملة تانية يا محمد. بيقول فيركافر der Verkäufer sind sehr freundlich ايوه محمد und behilflich behilflich. هو هنا كتب لي في فالش تحت، هو كتب لي ان هم نيت، هي كده ذكرت في القطعه ولا ما ذكرتش؟ لا هو انا مش سامع. هو انت في عندك تكست انت قريته ومكتوب فيه عن الفيركويفر، مش كده؟ مكتوب عليهم ان هم فروندليش. دي فيركويفر زند فريندلي. تمام، تحت في السؤال مكتوب ايه؟ مكتوب نيت. دي فيركويفر زند نيت. ها؟ نيت ايه؟ نيت نت. نت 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 يا محمد، يعني لطيف. تقريبا بنفس المعنى. يعني هنقول ريشتش. هو مكتوب في التكست فوق دير فور كويفر، مش كده؟ طبعا دير فور كويفر معناها البائع، او الجمع بتاعها دي فور كويفر يعني البائعين، فموجود في التكست دير فور كويفر ايست فرويندلش، او دي فور كويفر بائعين سند فرويندلش ودودين. وتحت في السؤال دير فور كويفر ايست نت. كلمه نت معناها لطيف، ده لطيف او ده ودود او لطيف، فرويندلش يعني ودود، الاثنين بيكون الاجابه صحيحه يا محمد، هي تقريبا نفس المعنى. فبنجاوب نقول ريشتش. تمام ماشي. ليك سؤال تاني يا محمد؟ هو بس في الاسم اس، هو في كتاب خارجي بيجيبوا لي على هيئة أسئلة وأنا اللي برد عليها، هما بيجيب لي سؤالين، هو أنا أجاوب عليهم ولا أزود من عندي؟ هو محمد إن شاء الله يجي لك ثلاث أسئلة وأنت بتجاوب عليهم، إحنا المهم إحنا بنجاوب بثلاث جمل. طب هفترض إن كان سؤالين، يبقى أنت بتجاوب بجملة، بتجاوب عن السؤالين بتقول جملة في نفس الإطار. بمعنى يعني لو كان مثلا في حد تعبان اكيد بقول في الاول مثلا كوتر بسرونج، وبعد كده بجاوب عن السؤالين. بس هو غالبا ان شاء الله هيكون في ثلاث اسئله انت بتجاوب عليهم باذن الله. طبعا بنجاوب بثلاث جمل كاملين. شكرا يا هيثم. شكرا يا محمد. نكمل مع بعض حلقتنا ونشوف مع بعض الموقف التالي. Du hast eine Jeans gefunden und möchtest zahlen. Wo kann ich das zahlen? Au, gefällt dir diese Jeans? Oder wie findest du meine Jeans? Ja, tara, الإجابة هتكون إيه؟ Du hast eine Jeans gefunden und möchtest zahlen. يبقى الإجابة هتكون sehr gut. Wo kann ich das zahlen? Wo kann ich das zahlen? شوف مع بعض السؤال التالي. Dein Handy ist kaputt. طبعا kaputt يعني عطلان. Könnten Sie bitte das Handy reparieren? Was kostet dein Handy? Oder ist dein Handy neu? Dein Handy ist kaputt. Ja, dann gebe ich kein E. Genau, sehr wir haben gesagt. Könnten Sie bitte das Handy reparieren? Punkt, Salah, Mobile.
نشوف مع بعض السؤال التالي. Deine Freundin hat Ohrenschmerzen. Ja, Tara, geh doch zum Arzt. Du sollst Musik hören oder du sollst nicht viel Wasser trinken. Deine Freundin hat Ohrenschmerzen. Ohrenschmerzen, yani ألم في الأذن. Ja, Tara, بنقول إيه؟ Sehr gut. Geh doch zum Arzt. Geh doch zum Arzt. تعالوا بينا مع بعض نشوف الشكل التاني من أسئلة المواقف. زي ما احنا قلنا احنا في عندنا شكلين من أسئلة المواقف. الجزء الأولين بيكون Was sagen Sie in dieser Situation؟ أو ماذا تقول في الموقف التالي أو في الموقف التالية. أما النوع التاني Wann sagen Sie das؟ أو متى تقول هذا. تعالوا نشوف مع بعض أسئلة المواقف اللي حضرناها تحت جزئية Wann sagen Sie das؟ أو متى تقول هذا. Wann sagen Sie das? Bitte machen Sie das Licht an. Es ist hell, es ist heiß oder es ist dunkel. Bitte machen Sie das Licht an. Anmachen, yani شغل النور أو ولع النور يبقى es ist dunkel. Er ist Ingenieur. Wo arbeitet dein Vater? Was macht deine Mutter? Oder was ist dein Vater vom Beruf? Er ist Ingenieur. Ja, da liegen wir. Kun E. Sehr gut. Was ist dein Vater vom Beruf? Was ist dein Vater vom Beruf? Ich rufe mal bei der Etisal mit Riem in Aswan. Hallo. Hallo. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. أهلا يا ريم. تمام الحمد لله. بقول لحضرتك كان معايا كام سؤال. اتفضلي يا ريم. بيقول لي سؤال في اختر. زي زي اللي هي هي الضمير. بعد كويس. كده بين الاختيارات جيت أيوة. اوكي بعد كده زخت بعد كده فورت فيرت تقصدي مش كده؟ جيت أيوة. هي يذهب بعد كده زخت بعد كده فورت ايوه فيرت وبعد كده نقفل اقواس ايوه بيتزيني بعد كده مت ايرم مان ناخ منشن ناخ منشن كويس. طيب احنا عندنا الاختيارات تاني زي جيت ولا زوخت ولا فيرت فورت فيرت عليها املاوت مش كده؟ لا فورت من غير املاوت. زي فارت من غير املاوت؟ Mit ihrem Mann nach München? أنا محتارة بين جيت وفورت. جيت وفيرت هي المفروض تصريفها طالما زي هي. أنا افتكرت يعني مثلا إن هو نسي علامة تعجب أو حاجة زي كده. نسي علامة تعجب ليه؟ معلش الاسم تاني؟ إيه؟ اسمك إيه تاني؟ اسمي ريم. معلش يا ريم تاني، ليه يا ريم نسي علامة تعجب؟ مفيش علامة تعجب هنا. يعني أحس إن هي أسلوب أمر أو حاجة زي لا كده. لا هي مش أمر، الأمر أنا ببدأ بالفعل على طول. يا ريم انا في الامر ببدا بالفعل على طول تمام. أوكي. هي بعد زي في عندك كومه؟ لا مفيش، يعني زي وبعد كده فتح اقواس مش كده؟ واداني جيت واداني زوخت واداني فيرت وفارت مش كده؟ ميت ايرن مان ناخ منشن. هو اعتقد انت شفتي السؤال ده فين؟ شفته في مراجعه نهائيه خارجيه يعني في كتاب خارجي. طيب هو المفروض ان هو بس المفروض ان عليها املاوت تبقى فيرت تمام؟ لان مش هينفع تقول جيت، جيت يعني تذهب. هي خلاص لو هو فرت من غير املاوت يبقى الاجابه عندنا هتكون جيت، يبقى زي جيت مت اير من نخ منشن، بس معناها جين يعني يذهب، فمش بقول هتروح منشن جين، فاهمه؟ ما انا مختارها فرت بس يعني قلت ليه من كويس. غير املاوت. لا لو لازم يكون تبقى فيرت عشان يكون التصريف صح معايا؟ المفروض هو كان اداني فيرت وحط عليها املاوت، يبقى في الحاله دي بختار زي فيرت. طب ما اختارش ما حطش عليها املاوت يبقى جيت، بس طبعا ما ينفعش حد هيروح لمنشن جيا، فيعني الاجابه زي ما بنقول هيبقى الاجابه جيت، زي جيت مت ايرن مان ناخ منشن. اوكي؟ اوكي. طب كان تمام؟ في واحد تاني؟ زي ما بنقول عشان استخدم فعل فاغن لازم تكون فيرت وعليها املاوت، فانا ما عنديش املاوت هنا يبقى انا هقول زي جيت مت ايرن مان ناخ منشن. طيب سؤال تاني؟ Das Mädchen؟ نعم. Das Mädchen؟ Das Mädchen؟ زيت؟ أيوه. بعد كده نفتح أقواس؟ أيوه. هيبش؟ ولا فرويندليش؟ ولا هيبشز؟ هسلش. لا هيبشز. وبعديها في أوس.
كويس نقفل يعني والاقواس وبعدين سي اوت. معلش قولي اختيارات تاني. داس ميتشن زيت وفرويد ليشا. اول اختيار ايه؟ هبش اللي هو جمال تقريبا يعني. هس هبش. لا قولي السبيلنج بتاعتها يا ريم. اتش ايوه يو ام لاوت ايوه بي ايوه اس سي اتش اس تي ها هوبش او فريندليشا واخرها ايه؟ كويس ولا هيبشس اللي هي هيبش وبعدين اي اس في الاخر اللي هي ايه؟ هيبش وبعد كده بنضيف لها قولي السبيلنج بتاعتها تاني معلش. اتش يو عليها املاوت بي اس سي اتش بعد كده اي اس في الاخر. كويس يبقى اول اختيار عندنا كلمه هوبش. هوبش يعني جميل. Das Mädchen sieht hübsch aus. البنت تبدو انها جميله. هتبقى فريندليشه يعني؟ لا مش هتكون فريندليشه. كويس انا لو هحط الصفه مش هيكون فيها اي نهايات. يعني لو عايز استخدم فريندليش يبقى مش هحط فيها ايه، فطبعا الصفه منتهيه بايه. يعني كمان الصفه الاخيره انت بتقولي اخرها ايه؟ اس، مش كده؟ طيب احنا الصفه طالما بتتحط في نهايه الجمله ما بتتصرفش، ما بحطش فيها اي نهايات. فانت عندك صفه فيها اي اس متصرفه وصفه ثانيه اللي هي فريندليش اخرها ايه ما ينفعش، يبقى انا اختار اول صفه اللي هي داس ميتشن ها زيت هوبش اوس. كلمه هوبش يعني جميل. البنت تبدو انها جميله. تمام اوكي. طيب في واحد ثاني معلش اخر واحد يعني. اتفضلي يا ريم. بيقولي زايت ولا فور ولا بس اول اختيارات. زايت ولا فور ولا بس ولا بس ايوه اين مناط هاتي توبيس هاتي ايه توبيس اسمه هو توبيس نخ اين جوب. كويس انا عندي الفعل فين يا ريم؟ الفعل اسمه ايه؟ هاتي. وهاتي ده في الماضي في بخيتاتهم مش كده؟ طالما في الماضي انا بستخدم فور. تمام؟ اما لو كان الفيرب عندنا في البريزنس بقول زايت. الفرق ما بين زايت وما بين فور انه فور بتستخدم مع البريتاتوم. طيب ماشي اوكي ماشي. شكرا يا ريم. العفو. شكرا. طيب نرجع للاسئله بتاعتنا وبقول يا ايست انجينير يبقى واس ايست داين فاتر فون بيروف. نشوف مع بعض السؤال التالي. ماين تاشه ايست فيج. Du suchst deine Tasche, du hast keine Tasche oder du möchtest deine Tasche verkaufen. Ja, dann عرفنا الإجابة. Meine Tasche ist weg, يعني شنطتي ضاعت. أكيد الإجابة. Sehr gut. Du suchst deine Tasche. Meine Tasche ist weg, يبقى du suchst deine Tasche. شوف مع بعض آخر سؤال في أسئلة المواقف. Ich kann jetzt nicht kommen. Wie ist es mit heute Abend? مش هقدر اجي دلوقتي. Wie ist es mit heute Abend? ايه رايك في النهارده بالليل؟ Du möchtest einen Termin absagen? ولا Du möchtest einen Termin verschieben oder Du möchtest einen Termin vereinbaren? Ich kann jetzt nicht kommen. Wie ist es mit heute Abend? Genau, du möchtest einen Termin verschieben. Du möchtest einen Termin verschieben, أو أنت عايز تأجل معي. طبعا أبصاجن يلغي، verschieben يأجل، وآخر حاجة vereinbaren يعني يحدد معاد. تعالوا بينا مع بعض ننتقل للسؤال التالي في حلقة النهاردة أو الجزئية الثالثة في ورقة الامتحان وهي جزئية الجراماتيك. زي ما احنا عارفين إن سؤال الجراماتيك بيأتي بصيغة واحدة وهي wähle die richtige Antwort aus أو اختار الإجابة الصحيحة. تعالوا نشوف مع بعض إيه أسئلة الجراماتيك اللي احنا حضرناها ليكم، بس في الأول تعالوا بينا مع بعض نراجع على بعض الأفعال زي فعل werden ونشوف تصريفه كان إزاي. يا ترى فاكرين ich werde du wirst er sie es wird wir sie und sie werden واخر حاجه ايه فعلت. وطبعا عندي فعل فيردن يعني يصبح. اما الفعل الثاني اللي عايزين ناكد عليه بس هو فعل mögen. mögen يعني يرغب. ich mag او ليها معنى تاني معناه يحب. اقول ich mag. ich mag keine milch انا ما بحبش اللبن. او ich mag انا بحب اي حاجه مثلا.
فإيش ماك دو ماجست إير زي إس بتصرف زي إيش ماك بالضبط أما فيا زي وزي كروس ميجن وما إير أنتم بيكون تصريف الفعل ميجت. شوف مع بعض بايشبيله أم فريتاج فيرت ولا فيرد ولا فيرست إيش 16 يار ألت يبقى أم فريتاج أكيد الإجابة فيرد إيش 16 يار ألت أو يوم القمة هيكون عندي 16 سنة. طيب welchen Sport magst, mögen oder mag du am liebsten? تتصرف مع دو يبقى welchen Sport richtig magst du am liebsten؟ ايه الرياضة اكتر رياضة انت بتحبها؟ تعال نشوف مع بعض الاسئلة التالية. طبعا احنا قلنا سؤالنا بيكون wähle die richtige Antwort aus ونشوف مع بعض السؤال التالي. Mein Vater hat Geburtstag. يا ترى ايه wird, werden oder wirst 16 Jahre alt, 60 Jahre alt. بابا hat Geburtstag, عنده عيد ميلاد. Er, genau, er wird 60 Jahre alt, أو هيكون عنده 60 Jahre alt, يعني 60 سنة. شوف مع بعض السؤال التالي. Ich kann nicht Fußball spielen. Sein, ihr oder mein Bein tut weh. يبقى الإجابة عندنا. Genau, ich kann nicht Fußball spielen. Mein Bein tut weh. Mein Bein tut weh, أو ساقي تؤلمني. Die Bank ist neben, unter oder über die Brust. Die Bank ist, ja Tara, genau, neben der Brust. Da waren wir fast unter, dachte man fast über, aber neben der Brust beginnt der Brust. Ich rufe Suel, alle Erfahrungen und Fassler. Würden, oder sind, oder haben Sie um 6 Uhr angekommen? Ja, würden, sind, haben Sie um 6 Uhr angekommen? Ja. Ja, Tara, Eligeba Kun E. Genau. Sind Sie um 6 Uhr angekommen? Ja. Sind Sie um 6 Uhr angekommen? Ja. Da war ein Erfahrung, was aber heute G für Nuss. Welche oder welchen Rock gefällt dir? Alle dieser. Eligeba Kun. Sehr gut, sehen wir unten besorgt. Welcher Rock gefällt dir? Alle dieser. Schauen wir mal, das war die Tele. Wohin, wo oder wie ist der Adel geflogen? Nach Berlin. Wohin, wo oder wie ist der Adel geflogen? Nach Berlin. Genau, Simone. Wohin ist der Adel geflogen? Nach Berlin. Rana hat keine Bruder. Rana hat. Sehr gut. Aber Bruder macht Akkusativ, top Al-Igebe. Richtig, keinen Bruder. Rana hat keinen Bruder. Ola fährt mit der, mit dem oder mit dem Zug nach Tanta. Ola fährt sehr gut mit dem Zug nach Tanta. طبعا Zug hat der Tadir, du hauer viel Dativ ila dem. Wie lange bleibst du in Luxor? Bis, ab oder in Montag? Wie lange bleibst du in Luxor? Ja, genau, Simone, bis Montag. Der Kaffee schmeckt mich, mir oder dich nicht. Der Kaffee schmeckt sehr gut, mir nicht. Der Kaffee schmeckt mir nicht. Herr Eidel kann das Auto nicht kaufen. Und, aber, denn er hat nicht genug Geld. Herr Eidel kann das Auto nicht kaufen. Sehr gut, denn er hat nicht genug Geld, auch um aus Fluss gefeiert. Ich hoffe aber, dass Solitelli Neder geht gerne ins Kino, aber noch lieber mehr oder viel trifft er Freunde. Er hat die gerne, El Mukarnamenha, Hakun, genau, lieber. Neder geht gerne ins Kino, aber noch lieber trifft er Freunde. El Ahabin Hobby Ebel aus der Kau. Am Freitag machen wir einen Reise. Am Freitag machen wir sehr gut eine Reise. Wie findest du meinen Sohn? Nett. Wie findest du? Genau, meinen Sohn, den Maukaha Hena Hakun Akkusativ. Trinkst du den oder die Tee? Ja.
Trinkst du? Sehr gut. T adeta der. Du hast für den Akkusativ tobe den T. Ja. Was kaufst du? Einen, ein oder die Kuli. Taban Kuli mokaha Akkusativ. تتحول تبقى einen كلي. الجزئية الأخيرة في حلقتنا النهاردة هي جزئية الشريفتليشة أوسخوك أو جزئية التعبير اللغوي. طبعا احنا عارفين بيجلنا في الجزئية الأولية بيكون SMS وده سؤال إجباري بنجاوب عليه. بنجاوب بثلاث جمل وبعد كده بيكون عندنا اختيار ما بين أوساتس وما بين إيميل. بنختار أي موضوع من الاثنين. تعالوا نبدأ بأول جزئية وهي جزئية الإيميل سوري جزئية الإس إم إس. هنشوف مع بعض الإس إم إس التالي وهنحاول نجاوبه مع بعض. طبعا بنكتب ثلاث جمل بس إجابة على الإس إم إس. تعالوا نشوف مع بعض الإس إم إس التالي ونشوف إجابتها مع بعض. إس إم إس نقرأ مع بعض. دينا فو بيستو إش بين كرانك إش كان نيشت زو شولة جيين وان كومستو zu mir, Malika. طبعا احنا في عندنا ثلاث أسئلة. Wo bist du? Ich bin krank. Ich kann nicht zur Schule. Wann kommst du zu mir? امتى هتقدري تيجي إليا؟ تعالوا نجاوب مع بعض. طبعا هنجاوب بـ Hallo Malika. وأول حاجة هنقول gute Besserung لأنها تعبانة. وهي سألت Wo bist du? قلت لها Ich bin zu Hause. أو Ich bin noch zu Hause. أما السؤال التالي فان إمتى تقدري تيجي؟ إن أينر شتوند بنش باي دير. إن أينر شتوند بنش باي دير. طبعا بمنتهى البساطة خالص إحنا بعد ما كتبنا كل جزئية على بعض تعالوا نكتب الإس إم إس مرة واحدة. مليكا كوتا بيساخونج إش بن نوخ تو هاوز إن أينر شتوند بنش باي دير. بنكتب ثلاث جمل بثلاث درجات. وفي الآخر بختم بالاسم دينا. تعالوا ننتقل للجزئية الثانية وهي جزئية الإيميل. نشوف موضوع الإيميل بتاعنا النهاردة تو فارست بايم أرتست أو أنت كنت عند الطبيب. ونشوف مع بعض الإنهالتس بونكت هالس شمعتسن أنتزوخن ميديتسن أبوتيك وعندي أسن. تعالوا نبدأ مع بعض بأول جزئية وهي هالس شمعتسن. يا ترى نكتب عنها إيه؟ هنقول Ich bin krank, ich habe Halsschmerzen. Ich bin krank, ich habe Halsschmerzen. وأكيد طبعا gestern bin ich zum Arzt gegangen. Gestern bin ich zum Arzt gegangen, außerhalb لي الطبيب. أما العنصر الثاني وهو untersuchen. Untersuchen يعني يفحص. هنقول إيه؟ Der Arzt hat mich untersucht. Der Arzt hat mich untersucht. أو كشف علي أو فحصني. طبعا untersuchen يعني يكشف على او يفحص. Der Arzt hat mich untersucht يعني كشف علي. وتحت عنصر untersuchen ممكن نضيف بعض الجمل البسيطه زي Der Arzt hat gesagt ich soll eine Woche zu Hause bleiben. Der Arzt hat gesagt ich soll eine Woche zu Hause bleiben. اما العنصر الثالث وهو Medizin ممكن نقول Der Doktor hat gesagt Ich soll in die Apotheke gehen und die Medizin kaufen. Der Doktor hat gesagt, ich soll in die Apotheke gehen und die Medizin kaufen. Medizin يعني الدواء، أشتري الدواء. أما العنصر التالي وهو Essen، ممكن نكتب عنه نقول Ich soll auch viel Wasser vor dem Essen trinken und keine Schokolade essen. Ich soll auch viel Wasser vor dem Essen trinken und keine Schokolade essen. ونختم موضوعنا. Morgen soll ich wieder zum Arzt gehen. آخر جزئية عندنا هي الإيميل. نشوف مع بعض الإيميل التالي. Du heißt Wael. Dein Freund Omar fährt nach München. Gib ihm Ratschläge. ادي نصائح. تعال نشوف مع بعض. يا ترى هنقول له إيه؟ العناصر عندنا interessant, Wetter, besichtigen, Hotel وessen. نبدأ مع بعض. Lieber Omar, München ist eine schöne und interessante Stadt. München ist eine schöne und interessante Stadt. مدينة جميلة ومدينة شيقة. أول عنصر عندنا اللي هو Wetter. هنكتب عنه إيه؟ Aber das Wetter im Winter dort ist sehr kalt. Aber das Wetter im Winter dort ist sehr kalt. ممكن نضيف عنصر تحت كلمة Wetter نضيف بعض الجمل البسيطة زي Du musst warme Kleidung mitnehmen. Du musst warme Kleidung mitnehmen. تاخد معاك ملابس دافئة.
أما العنصر التالي وهو besichtigen, in Schwerheit mit einem Seher, hast du den Dom besichtigt? Du sollst ihn besichtigen. Hast du den Dom besichtigt? Ja, dann schaffte die Kathedrale in München. Du sollst ihn besichtigen. العنصر الثالث وهو interessant. Du musst in die Allianz Arena gehen. Du musst in die Allianz Arena gehen. وتحت كلمة interessant نقول die Architektur ist sehr interessant. أو الفن المعماري sehr interessant. والعنصر التالي هو Hotel. Im Hotel Rose kannst du preiswertes Zimmer mit Vollpension finden. تقدر تلاقي ein Zimmer mit Vollpension بإقامة كاملة. وآخر عنصر عندنا هو Essen. Vollpension bedeutet, du kannst im Hotel essen. Du kannst im Hotel essen, تقدر تاكل في الهوتيل أو في الفندق. بآخر حاجة بآخر جزئية عندنا النهاردة وهي جزئية الأوسط. نكون وصلنا إلى ختام حلقتنا النهاردة. Also das war's für heute, liebe Schülerinnen und Schüler. Also dann auf Wiedersehen, bis zum nächsten Mal und